كي يفهم الجزائريين تعلق المغاربة بالملك من عند الاخ الجزائري هذا اللي يتكلم معكم، هو تعلق الوحدة الوطنية ووحده التراب الذي او التي تسعى عده دول ومنهم الجاره باسقاط الملكية لتشتيت المغرب. لذلك المغاربة تعلقهم بالملك هو ليس تعلقهم بالملك كشخص فقط، انما ذلك الشخص فهو روح للوحدة الوطنية نتاعهم، للجغرافيا. والعدو ليك ايها المغربي هو ذلك اللي يقول لك انت عبيد وانت بواس اليدين والحكايات هذوك اللي يعرفوهم وما يعرفوش البروتوكول تاع المغاربة او العادة تاع المغاربة، انه واحد كيورو الجار ويبوسوا لبرا. فهمت هذيك العقلية اللي يديروها لكم؟ اول اللي يخورك هو النظام الجزائري، ما يرحمك حتى بشر. شفت اسرائيل، فرنسا، ايطاليا، امريكا، روسيا، اي واحد في العالم والله ما يضر قد ما يضرك النظام الجزائري. احترم الشعب المغربي الذي هو تعلق بالملكيه، ولدرجه اعلم ان حتى المغاربة لا يستطيعون العيش دون ملكية وعن اطار جمهورية. عاشوا طول حياتهم بالملكيه، ما تبدلها لهمش لو كان تموت.